بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فنواصل درسنا في هذا الكتاب، تفسير سورة هود عليه السلام. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأخبتوا إلى ربهم أولئك أصحاب الجنة هم فيها خالدون. مثل الفريقين كالأعمى والأصم والبصير والسميع هل يستويان مثلا أفلا تذكرون. ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم. فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني رحمة من عنده فعميت عليكم أنلزمكموها وأنتم لها كارهون. ويا قوم لا أسألكم عليه مالا إن أجري إلا على الله وما أنا بطارد الذين آمنوا إنهم ملاقو ربهم ولكني أراكم قوما تجهلون. ويا قوم من ينصرني من الله إن طردتهم فلا تذكرون. ولا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك ولا أقول للذين تزدري أعينكم لن يؤتيهم الله خيرا الله أعلم بما في أنفسهم إني إذا لمن الظالمين. قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين. قال إنما يأتيكم به الله إن شاء وما أنتم بمعجزين ولا ينفعكم نصحي إن أردت أن أنصح لكم إن كان الله يريد أن يغويكم هو ربكم وإليه ترجعون. أم يقولون افتراه قل إن افتريته فعلي إجرامي وأنا بريء مما تجرمون. وأوحي إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن فلا تبتئس بما كانوا يفعلون. فاصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون. فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم. حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول وما آمن معه إلا قليل. وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين.
وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى ممن معك وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر إن العاقبة للمتقين. طيب قال الله تبارك وتعالى إن الذين آمنوا نزا آمنوا إلى الله سبحانه وتعالى آمنوا قدتا واجب بهنو نقر هلو بقلباتشو يأمنوا آمنوا وعملوا الصالحات ملكامن يسروا ملكام سراوچن يسروا باروچاچين وأخبتوا إلى ربهم ودقيتاچو يترقاقوا فسروا لنا እንግዲህ أخبتون يرقوا تفسير እንግዲህ شيخ وإمام المفسرين عند أرات معاني يسطالو لأخبتوا أخبتوا أنابوا أخبتوا أطمأنوا أخبتوا خشعوا أخبتوا خافوا سنتوانا بارات تفسروان بارات ሁሉ ይፈስሩና እኒህ ከሊማቶች በአጠቃላይ متقاربة المعاني ናቸው ብለው በሁሉም ይፈሰራል ይላል لكن أصل الإخبات الخشوع والخضوع መጨረሻ ላይ ወደ ሉጋ ወደ አስል ሲሄዱ إخبات ማለት ማዕናው ምንድነው ነው የሚሉት خشوعና خضوع እንደዛ ከሆነ خضع له እንጂ خضع إليه መች ይባላል وأنابوا إلى ربهم لمن على لميلو لأن العرب تضع اللام موضع إلى وإلى موضع اللام نذاكر من الجواب شاهد لأن ربك أوحى لها أوحاكم من رمضان بمندنا شباب بإلى رب ስለዚህ እንደዛ ስለሆነ ነው እንጂ أصل الإخبات خضوعنا خشوع ማለት ነው ስለዚህ በኢላ የተራመደው አሁን ስላሉት ነው ወአናቡ ወአخبቱ ኢላ ረቢሂም ወደ ጌታቸው የተናነሱ ወይም ለጌታቸው የተናነሱ ኡላኢከ ነዛ አስሐቡል ጀነቲ የጀነት ባልደረቦች የጀነት ባለቤቶች እነሱ ናቸው هم فيها خالدون እነዛ የጀነት ባለቤቶች እዛ የጀነት ውስጥ ዘላለም ነዋሪዎች ሲሆኑ እንግዲህ ጀነት ከገቡ በኋላ የለም ማውጣት የሁለቶቹን ቡድኖች እንግዲህ ሲናገር አምሳያቸውን مثلul فريقين የሁለቱ ቡድኖች የሁለቱ ጀማዓ አምሳያ ሲፈታቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala كالأعمى والأصم እንደ አይነ ስውርና እንደ ደንቆሮና والبصير والسميع እንደሚያይና እንደሚሰማ ናቸው ዲችንዋው እንደለልች ትሆናለች ይላሉ ለኩል الأحوال معنى አላት استعمال العرب እንደዛ لكن في المعنى كالأعمى الأصم والبصير السميع ነው ከመልታቸው የመጀመሪያው مثال للاشقياء
ሐቅን ስለማያዩ ስለማይሰሙ እንደ ውርና እንደምን እንደ ደንቆሮ እንደማያይና እንደማይሰማ ናቸው። የሚጠቅማቸውን መስማት ስለማይሰሙ የሚጠቅማቸውን እይታ ስለማያዩ ወልአስዓዳ ደግሞ አይቶ እንደሚሰማ ናቸው። እንደሚያይና እንደሚሰማ ምክንያቱም ሐቅን የሚጠቅማቸውን ነገር ያያሉ የሚጠቅማቸውን ነገር ስለሚሰሙ እንደዚህ ነው አምሳያቸው። هل يستويان مثلا እንካርኩነው ሸባብ ከሲፈት ከባህር በኩል ከአምሳያ በኩል እነዚህ ሁለት ፈሪቆች እኩል ይሆናሉ ወይ? አይሆኑም። አፈላ ተذكرون ለመሆኑ አትገነዘቡም አታስተነትኑም ወይ ይላቸዋል። የሚጠቅማችሁን ስራ ልትሰሩ የማይጠቅማችሁን ልተው ዘንዳ ተذكر አታረጉም ወይ ብሎ ኢላ ቂሶቲ ነብይላህ ኑህ አለይሂ ሰላም የጋባ እንግዲህ ይለያያሉ ብለናል። في جميع الصور ካሁን በፊት ያሳለፍናቸው አሉ። እዛ ላይም አያቶቹን ጠቅሰናል። እዛ አሁን من الآية 25 إلى الآية 49 ስንት አያ ይሆናል يا شباب? ከ25 እስከ 49 قصة نبي الله نوح أول المرسلين عليهم الصلاة والسلام. ولقد أرسلنا برقت لكنال والله إلى الله سبحانه وتعالى نوحا لكنال إلى قومه ودهزبوتشو إني لكم أني لنانت نذير مبين قلت يهونك أسفرارينني يا لسيهن لكنال نوحا ودهردوتشو على الله سبحانه وتعالى እንግዲህ እኛ ቂራአውን ቀርቻለሁ ሁሉንም የኛ ኑስኻ ቁርአኑን በሙሉ ያመጣል። አንዳንድ ኑስኻ ፊባ ኢላ ምንድነው ኢላ አኺር القصه የሚላል። እንግዲህ አንድ አያ ይቀራልና ከዛ በኋላ ያለው ምንድነው የለም። ምን ውስጥ ነው የሚመጣው? ተፍሲሩ ውስጥ እንደዛ አይነት ኑስኻዎችም አሉ ሌሎች ቦታዎች ላይ እንዳሉ። ስለዚህ እኔ ለእናንተ ነዚሩን አስፈራሪ ነኝ። ሙቢኑን አስፈራሪነት እንግዲህ ግልጽ የሆነ በይኑ አላ ተዕቡዱ አትገዙ በማለት ላክ ነው። በአላ ተዕቡዱ ነው ያርሰልና ማዕሙል ሊሆን ነው። አላ ተዕቡዱ ለአታምልኩ በማለት ኢላላህ አላህን እንጂ አይ አኽሊሱ العبادة لله سبحانه وتعالى إني أخاف عليكم በእናንተ ላይ እፈራለሁ። እንግዲህ ካላመናችሁና ኢኽላሱል ዒባዳ ካላረጋችሁ እኔን ታዘዛችሁ عذاب يوم أليم አሳማሚ የሆነን ቀን ቅጣት يأخاف معمول يا شباب عذاب مفعول به يوم مضاف إليه عليما نبركم يهون عليم يا شباب يوم سايون عذابنا يومنا مؤلم فعل بمعنى مفعل عذابون ስለዚህ ይሄንን ዓሊም የሚለውን من صلة يوم የተደረገው لأن العذاب يقع فيه عذابው የሚወድቀው የሚገኘው መቼ ስለሆነ ነው? እዛ ቀኑ ውስጥ ስለሆነ እዛ ነው جعل الليل سكنا ብለናል እኮ። ይሄንን እንደዚህ የወሰፈው አላህ Subhanahu Wa Ta'ala لأن السكون يكون في الليل። ስለዚህ አሳማሚ የሆነን ቀን ቅጣት እኔ እፈራለሁ ለናንተ። فقال الملأ الذين كفروا من قومه ከሱ ህዝቦች እነዛ የካዱት አለቃዎች ሩአሳ ኩበራዎቹ እንደሃሉ ما نراك إلا بشرا مثلنا እኛ አንተን አናይህም የኛ ቢጤ የኛ አምሳያ ሰውዬ እንጂ። እንግዲህ ይሄ ለዓለማመን ምልክት ደሊል እኮ ያደረጉት ናቸው። እንደነሱ ሰው መሆናቸው እንዳምኑበት ነበር እንጂ የሚያረጋቸው እንዳያምኑበት አያረግም ነበር። ግን እነሱ ምን አረጉ? የኛው አይነት ሰው ሆና እንጂ አናይህም። በሸር ብዙ ጊዜ ተባብለናል። በሸር
بهذا اللفظ للجمع وللمفرد. أما تثنيته فسوف تأتي في المؤمنون. طيب ما نراك أنهم مالوا إلا بشرا سوي هنا هنج مثلنا عندنا مسعية وما نراك أنهم اتبعك يتكتله هنا إلا الذين النزانجي هم الناس أراذلنا أي سفلتنا يا أرض الجمع أراذل كنيا زك يالوت الناس نجي تكتلوها النايم بادي الرأي تفسير الشيخ ابن جرير رحمه الله ولم يذكر غيره فيما يبدو لنا بنيا قمت يتكتلوا والرادوቻችን ናቸው እኛ በእኛ رأي ምን ብለን ነው የምናያቸው ይያሉን ዝቅተኞቹ እነሱ ናቸው የተከተሉ ሌሎች የሚፈስሩት ያ ሸባብ اجماعም ሊሆን ወይም ደግሞ ቀውሉ اكثر المفسرين ይሆናል ባዲ الرأي ለአራዚሉና ሲላ ነው የሚያረጉት ላይ መድላዎች የሆኑ ላይ መድላ ማለት ያ ሸባብ ጥልቀት ፍክር የሌላቸው ባዲ الرأي ዳንቹ ዘርፍም አድርገው የሚያርቡታሉ እንደው ማርጃህ እሱ ነው የሚሉዋል ማና ራከ ተባከ ሲከተለህ አናይም إلا الذين هم أراذلنا مالت ينيا كنيا زكتኞቹ እንጂ ባዲ الرأي ማለት أول ما دعوتهم መጀመሪያ ጥሪ እንዳቀረብክላቸው መጀመሪያ ሰዓት ተቀበሉ ሳያስተነትኑ እኮ እያሉ ነው ያጀባ ظرف ባዲ الرأي ምን ሆኖ ظرف ሆኖ وما نرى لكم لنانت النايمኛ علينا በእኛ ላይ من فضل درجة ትሩፋት አናይም ይበልጧቸዋል እኮ بل نظنكم كاذبين እንደውም እናንተን ውሸተኞች ቀጣፊዎች ናችሁ ብለን ነው ምን ገምታችሁ ብለው የኑህ ኩባራዎቹና አሽራፎቹ ይሄን መልስ ሰጡ ለዛ ነው እንግዲህ አሸባብ ሩሱሎች ላይ እነዚህ አሽራፍ መላእ የሚባሉት اول ما يرد دعوه الرسل انما ናቸው እነሱ ናቸው እንደዛ አሉ قال نوح على يا قومي አረዶቼ ሆይ አራአይቱም ንገሩኝ እስኪ ان كنت بهن على بينه من ربي ከጌታዬ በሆነ ማስረጃ ላይ وآتاني بسطኝ رحمة اذنة وهي الرسالة من عنده كسزند فعميت عليكم ያቺ ማስረጃና ያቺ ረህማ ያቺ ኒዕማ በእናንተ ላይ ብትሰወር ግልጽ ባትሆንላችሁ ማለት ነው አኑልዚሙኩሙሃ እኛ እናንተን እናስይዛችኋለን ወይ እናስገድዳችኋለን ወይ ብለው ነው የሚፈስሩት እናስይዛችኋለን ወይ ወአንቱም እናንተ ለሃ ለዛይበይና ካሪሁን የጠላችሁ ሆናችሁ ይያለ ልናስገድዳችሁ እንችላለን ወይ አንችልም አሏቸው ወያ ቀውሚ እናንተ አረዶቼ ሆይ لا أسألكم አልጠይቃችሁም عليه على تبليغ الرسالة إن رسالة ለእናንተ በማድረሴ አልጠይቃችሁም ማለን ንብረትን አልጠይቃችሁም ገንዘብ እንግዲህ ግብር እንዳትፈሩ ግብር አልጠይቃችሁ إن أجري የኔ ምንዳይ አይደለም إلا على الله بالله لا ينجي ስለ ተብሊግ الرسالة የሚመነዳኝ አላህ ነው ከናንተ መጠይቀው ነገር የለኝም وما أنا የማይደለሁም بطارد الذين آمنوا እነዛን ያመኑ ሙእሚኖች ማባረር አይደለሁም كأنهم قالوا له እንግዲህ ምን እንዳሉ አባር እነሱ ጋር እንቀመጥምኛ ብለዋቸው ይሄንን መልስ የሰጡት እንደዛ ብለዋቸው ይሆናል እንግዲህ ቁርአን ላይ አልተዘከረም ማለታቸው ግን ይሄ መዘከሩ ብለዋቸው ነው የሚያመጡት አለ ኢብኑ ጁረይጅ መቅጡዕ አድርገው ብለዋቸዋል ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳሉት ሁሉ ሶናዲድ ቁረይሽ ኑህንም መለኡሁ
ምን ብለዋል ይሄንን ብለዋል እኔ እነሱን ማባረር አይደለሁም إنهم ملاقو ربهم እነዛ አማኞች ጌታቸውን ተገናኞች ናቸው እና እሱ ይመነዳቸዋል በስራቸው جمع كونوا ملاقو حذفت النون للإضافة ولكني نجرجن أراكم من أنتنا يأتشوهالله قومن تجهلون مهيمان ما توقع ردوش هناچو من رداچو ما يأتشو بلو نوح عليه السلام يهننالو للملأ من قومه ويا قوم أنت ردوش هوي من ينصرني من الله كالله مردان يمياقزن معنو إن طردتهم እነዛን አማኞች ባባረራቸው ማባረር ወንጀል ስለሆነ እነሱን አባረር ያላህ ቅጣት ሲመጣብኝ የሚከላከልልኝ የሚያግዘኝ ማን አለ የለም አፈላ ተذكرون አትገሰጡም አትገነዘቡም ወይ ለመሆኑ ተገንዘቡ ولا اقول لكم እኔም ለእናንተ አልልም አሉ ኑህ አለይሂ ሰላም عندي خزائن الله እኔ ዘንድ አላህ ድልቦች አሉ አልልም ለእናንተ እንግዲህ ልሰጣችሁ ዘንዳ የፈለጋችሁትን የአላህ ኸዛኢን እኔ ዘንድ ወደ ገንዘብ አይደለም መመጣራችሁ የአላህ ኸዛኢኖች التي لا يغيضها الانفاق እኔ ዘንድ አለ አልልም ولا اعلم الغيب ምስጢር ለነግራችሁ ዘንድ ደግሞ የራቀንም አውቃለሁ አልልም ይሄ የአላህ ባህሪ እንጂ የኔ አይደለም ولا اقول اني ملك انيم ملائكه ነኝ አልላችሁም እንግዲህ ላይ ለኩም የለም አለፈው ሱራ ላይ في الانعام ምን ብለናል አለ ስለዚህ አንዳንድ የሚመሳሰሉ አያዎችን ፈርቅ ያስፈልጋል እንግዲህ የማይገባኝን አልል እንደኛ መሰውነ ትበላለህ ትጠጣለህ ምን ትላለህ መለክ ነኝ አልኩኝ መለክ ነኝ አልላችሁም ولا اقول على للذين لنزا سلنزا لي اللام بمعنى عناتم يميلوا سلنسو علم تزدري اعينكم አይኖቻችሁ ለሚያሳንሷቸው ሙእሚኖች አለለም تزدري تحتقر ازدراه ازراهم ይባላል ازرابي ምን ማለት ነው احتقره አይኖቻችሁ ለሚያሳንሷቸው አማኞች አለለም ለን يؤتيهم الله خيرا الله سبحانه وتعالى خير አይሰጣቸውም አለለም الله اعلم بما في انفسهم ነፍሶቻቸው ቀልቦቻቸው ውስጥ ባለው የሚያውቀው ጌታቸው አላህ ነው ኢኒነ ኢዘን የናውን የተባለውን ሁሉ ብል ኑሮ ለሚን الظالمين ከበዳዮች ከካዳኞች ይሆናለሁና ይሄናውን ያልኳችሁን ሁሉ አልልም ብለው ለአረዳዎቻቸው አስረዱ قالوا قوم نوح اندهال يا نوح انت نوح ሆይ قد جادلتنا برقد تكراكركن الجدال الخصام المجادلة المخاصم فأكثرت جدالنا سبحان الله كركراتشنن عبزها يمكروا كونوا مكرون من أرقت فأتنا أمطابن لالو بما تعيدنا بمتكترا من العذاب السنسك أمطابن إن كنت من الصادقين كونتنيوش كونك ملاكتنيانن بمالته እኔን ካስተባበላችሁ እኔን ካልተከተላችሁ አዛብ ያጋጥማችኋል በማለት ከእውነተኞች ከሆንክ እስኪ ያንን ምዝትብንን ዛቻ አንጣብን ብለው አላገጡ قال الله سبحانه وتعالى ሲነግረን ኑህ እንዲህ አላል انما ياتيكم به الله በዛ በመትሉት ነገር አምጣው በመትሉት ነገርን የሚያመጣው እኮ የሚያመጣባችሁ አላህ ነው ባይሆን ኢንሻአ ان اقتضت مشيئته وحكمته الاتيان به الله مشاءው ህክማው እንዳመጣው ከሻ የሚያመጣላችሁ አላህ ነው
وما أنتم بمعجزين الله متاملتنا متاسنم አይደላችሁም ولا ينفعكم نصحي اني لنانته ምክር መለገሴ አይጠቅማችሁም ان اردت ان انصح لكم لنانته መምከርን እኔ ብፈልግ ፈልገው እኮ يا شباب فلبث فيهم 1000 سنة الا 50 عاما አርገውታል ليلا ونهارا سرا وجهارا እነን ሁሉ ምክር እኔ እናንተን መምከር ብፈልግ የኔ እናንተን መምከር አይጠቅማችሁም إن كان الله يريد أن يغويكم كونا وقدرا الله يشاء እናንተን ማጥመም ከሆነ የኔ ምክር ለመክራችሁ ብፈልግ አይጠቅማችሁም هو ربكم وإليه ترجعون ጌታችሁ አላህ ነው የምትመለሱትም ወደሱ ብቻና ብቻ ነው በስራችሁ ይመነዳችኋል أم يقولون افتراه بل يقولون افتراه قرآنن كتعطفوا يلالو قل إن افتريته قرآنن يبكتعطفوا فعلي إجرامي يوانجلي كتات بني لاينو وأنا بريء مما تجرمون نانتا كمتونجلو تونجل يتراهون بنانتا وجل عليا زنين نانتا بني وانجلات تيازوم ولا تزر واجرة وزرة أخرى عندما لو ليلة آيات يبقى هذه الآية هل هي آية معترضة دخلت في قصة نوح والمراد بها الرسول صلى الله عليه وسلم يهني علوال اختيار ابن عطيان هلال بعد المفسرين لكن المفسرون جميعهم أم يقولون إيواء الجمع ممن لسوا ودمان نونو ملوت إلى قريش افتراه يفترى فاعل ودى محمد صلى الله عليه وسلم هو إلى القرآن بزنهم يفسروا تعالى إذن نذك هنا في قصة نوح من هنا شنو من الآيات عليك أقبات والشيخ سيشير إلى هذا تفسير مسلم وراتشي هنا لنعلم كدرس وأوحي وحي تورد إلى نوح ودى نوح أنه أي الأمر والشأن نقروا لن يؤمن من قومك كسوتشيها يا من مل وحي ورد الله إلا من قد آمن يأمنوا ونجي ليلة أماري آيا من مل الله وحي ورد ودى نوح فمهنم فلا تبتئس أتتكس بما كانوا يفعلون بمسارو الثراء بمكاداتشو بانت بما شوفاتشو تكازي السماء تسلية له عليه الصلاة والسلام يدي لا تحزن بلونهم يفسروا تبتئس ይሄ ነቅል የሚሉት فلا تبتئس ዋያትበል ደንታ አይኑርህ ብለው ይፈስራሉ فلا تبالي ነበር የሚሆነው እንደዛ ቢሆን المهم فلا تبتئس لا تحزن طيب ስንቱ ላይ ያቆም نعم 36 ቃል በቃሉን እንደግፈውና الى تفسير الشيخ وندان رسا بحالا بوتاونا لن طيب قول الله تعالى إن الذين آمنوا وعملوا الصالحات وأخبتوا إلى ربهم أولئك أصحاب الجنة هم فيها خالدون لا نهاية الآيتين إذن دزاينة آية وچالوا يا شباب بزو صوروች ላይ አንድ አስርናቸው የሚሆኑት إن الذين آمنوا وعملوا الصالحات ሰዎች እኮ ይመርጡና የሚፈልጉትን አንዳንድ ሀገር ያጋጠመን ተራዊህ ሲሰግዱ እቺን አያት እንጂ አይቀሩ حفظواتشوال من يلالو إن الذين آمنوا وعملوا الصالحات وأخبتوا إلى ربهم أولئك أصحاب الجنة هم فيها خالدون يركع مع الفاتحة في الركعة الأولى الركعة الثانية لا يدقمو فاتحة كرتو إخلاصي كرانا من يارقات ركو يارقات 10 አያናቸው ብለናል አሻ 13 ነው የሚሰግዱት እነዛ እንግዲህ 10 በቀራ ላይ አለች ታያላችሁ يونس لا يسالفنا علت يلچم يونس لا شباب ان الذين امنوا وعملوا الصالحات يهديهم ربهم بايمانهم تجري من تحتهم الانهار في جنات النعيم አሁን ደግሞ ዙሁር ላይ አለፍልና ደግሞ ካፍ ላይ ሁለት አሉ ان الذين امنوا وعملوا الصالحات ان لا نضيع اجر من احسن
ما يزاي ታወቀው የመጨረሻው ان الذين امنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا ከዛ ቀጥሎ ደግሞ እዛው መርየም ላይ ደግሞ አለ ان الذين امنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ሰምቻት ይቀሩ ምን ያደርጋል طيب ይቀጥላል እንግዲህ ተዝተዝ የሚለኝን ማለት ነው ፍስለት ላይ ማለች አያው ፍስለት في الصفحه الاولى አለች لهم اجر غير ممنون ምንድነው የሚለው الذين امنوا وعملوا الصالحات لهم اجر غير ممنون ይሄድና ደግሞ ይኖራል ሌላም ቦታ አለ المهم የሚያልቀው في البينه ان الذين امنوا وعملوا الصالحات بروجم لا ያለ كذلك بينام ላይ ያለ ተደርባላችኋል المهم የሚሆኑት እንትናም ለቁማን ላይ ያለ 10 ይሆናሉ እንዳም ስለዚህ አንዳንዶች ደግሞ አብዛኛው አሁን አልহামዱሊላህ الحفظ اسال الله ان يرزقهم الاخلاص ደግሞ ድሮ በልጅነታችን አሸባባ ካላኩም ተካጀምረው እስከ ቁል አዑዙ ቢረቢናስ ደርበዋታል 20 የሚሰግዱት ደግሞ ከሱረተ ተካሱር ማን ድረስ ያው الركعه الثانيه ثابت ነው በማን ነው የሚሆነው ይያልን ነው በኢኽላስ አልኡላ ከተካሱር እስከ ቁል አዑዙ ቢረቢናስ ብታ 20 ነው የሚሆነው እንደዛ አድርገው ያረጋል ይሄን እንግዲህ እዛች ቀራናት ሪሳላ ላይ ሙላዘማ ማድረግ በዚህ ቢድዓ ነው ተው አይቻል ለምን ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አልተገኘ مذكره في الصيام እኮ የሆነች ሪሳላ ቀርተን ነበር ለአሐድ መሻይኽ اليمن طيب على كل كسبل للزمن እና እንደዚህ ያሉ አያዎችን ብቻ እንግዲህ አያት ረጃዕን ብቻ ምንም ያረጉ የሚጠቀሙ አሉ فعلهم هذا صوابيا سوال يقول تعالى إن الذين آمنوا بقلوبهم أي صدقوا واعترفوا لما أمر الله بالإيمان به من أصول الدين وقواعده وعملوا الصالحات المشتملة على أعمال القلوب والجوارح وأقوال اللسان وأخبتوا إلى ربهم أي خضعوا له سويا እንግዲህ አخبቱን በخضعوا فسروا ኢላን በምን ፈሰሩ ለምን بالله له واستكانوا لعظمته لله لقنا يتنانسوا وذلوا لسلطانه لله سلطان አሁንም يتنانسوا وانابوا اليه እንግዲህ አሁንም አخبተን بمعنى ምን እየፈሰሩ ነው ሌላ ማለት بمحبته وخوفه ورجائه والتضرع إليه أولئك الذين جمعوا تلك الصفات أصحاب الجنة هم فيها خالدون لأنهم لم يتركوا من الخير مطلبا إلا أدركوه يديك خير مطلب علتهم يدرسوا بتي عجنوت بيواننجي ولا خيرا إلا سبقوا إليه خيرا مالتاو يتشكد عدموا بيواننجي ندرس لالكو የጀነት አስሐቦች ዘውታሪዎች ሲሆኑ እነሱ ናቸው مثل الفريقين أي فريق الأشقياء وفريق السعداء كالأعمى والأصم هؤلاء الأشقياء እንግዲህ የአሽቂያዎች مثل ነው ማለት ነው هؤلاء الأشقياء ማለት والبصير والسميع مثل السعداء هل يستويان مثلا لا يستوون مثلا استفهام እንግዲህ ምንድነው ያሉ ነው ኢንካሪ ስለሆነ الاستفهام الانكاري እኮ كنفيا محض ምንድነው ነው ምን አብለغ ለዛ ነው لا يستوون ብለው በነፊ የሚፈስሩ بل بينهما من الفرق ما لا يأتي عليه الوصف لتوصفه لتمتنه ما تشيله فرق على بينهما أفلا تذكرون الأعمال التي تنفعكم فتفعلونها في جواب الطلب كم دينه هنا لم يبالو إن الصبالنا وإن الصبنا من أفلا تذكروا والأعمال التي تضركم فتتركوها طيب يهنا نوال معلش مدخل لي يالفكت على لم تنبهونني أو لم تنبهوني
ولما ذكر حال الأشقياء ذكر أوصاف السعداء وما لهم عند الله من الثواب فقال السوء لا ينقم من البتنان وقرئ والحمد لله. وقوله ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين أي ولقد أرسلنا نوحا أول المرسلين إلى قومه يدعوهم إلى الله متأراتشو سيونو دا الله وينهاهم عن الشرك فقال إني لكم نذير مبين ديك إني ناكراتين كسرنا አሁን ለዚህ ቃል ላለው ለተቀደረው ቃል ምን ያረጉ ነው ሳችሁ መቆል القول ከሆነች ናም እኒ ነው የሚባለው ማህኪ ከሆነች بالقول አኒ ቂራአል ዛሬ እንግዲህ ሲላው የአርሰልና ማዕሙል ነው የሚሆነው ነው የሚሉት أني لكم نذير مبين أي بينت لكم ما أنذرتكم به بيانا زال به الإشكال أبرار تشلاچوالو ያስፈራራኋችሁን ምንም አይነት ኢሽካል በለለበት ኢሽካሉ በሚወገድበት መልኩ ምንም አይነት ሹብሃ የላችሁም ተብራርቶላችሁ አውቆ ጠፎች ናችሁ ነው አላ ተዕቡዱ ኢላላህ አይ አኽሊሱ العبادة لله وحده واتركوا كل ما يعبد من دون الله እንግዲህ ኑህ የምትባል ሱራ አለ እዛ ላይ ደግሞ ከአላህ ሌላ የሚያመልኳቸው አንድ 5 አማላክቶች እዛ ላይ ያመጣል ተፍሲሉ እዛ ላይ ይመጣል إني أخاف عليكم عذاب يوم أليم إن لم تقوموا بتوحيد الله وتطيعوني يا الله أن توحيد ذاتك كالقوماتك أنين كالتعززاتك ያንን አሰቃቂ አሳማሚ የሆነ ቀንቅጣት ፈራላችኋለሁ فقال الملأ الذين كفروا من قومه أي الأشراف ملأ تفسروا والرؤساء الناس يهنال رادين لدعوة نوح عليه السلام كما جرت العادة لأمثالهم أنهم أول من رد دعوة المرسلين ما نراك إلا بشرا مثلنا وهذا مانع بزعمهم عن اتباعه ينسو بيتيسو ما هناچو نوح بالنسو أبابال من يهنن نوحن كمكتل يمكلكل كالكاينو مع أنه في نفس الأمر هو الصواب صوابك يا شباب في الواقع لسو من ملاكنا سو ملاك نبر واقع أنتم صواب الذي لا ينبغي غيره لأن البشر صوابنا يالنا ولسو علانهم يامد يتمكن البشر أن يتلقوا عنه صوابه يهنو كسل لا ما يقبا يالنا ولمن دلنا كسو تلقي ما درك يمشوا لجلا ويراجعوه في كل أمر بخلاف الملائكة نبدأ مفاهمات على قال الملائكة قالت سلزي الناس انقدي ميونون صوابون خطأ من عربه لذاكنو منكوس حق ما يقبل سو قصد حسنم سلالله فهم مستقيم سلالله اندزا يهون وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا أي ما نرى اتبعك منا إلا الأراذل والسفلة بزعمهم بالنسو أبابا النويه النيالو وهم في الحقيقة وهم يتبع نوح عليه السلام في الحقيقة الأشراف وأهل العقول نسكنات إن أكرمكم عند الله يا شباب أتقاكم نسنات أشراف في ميزان الشريعة أتبع الرسل نات النزل بسوا أبابال ملأ يتوالد بمن أبابال الذين انقادوا للحق ولم يكونوا كالأراذل الذين يقال لهم الملأ الناس يالهم الذين اتبعوا كل شيطان مريد واتخذوا آلهة من الحجر والشجر يتقربون إليها ويسجدون لها فهل ترى أرذل من هؤلاء وأخسه علّوا يتعالوا يلم قد يا شباب يا شريف بتقول
የከቢር ከቢር ብትሆን ካላህ ሌላ ላለ ታጎበደርክ አንተ አርዘሉ الناس አንተ እዛኮ ነው ባዶ ሰው የለም ያሰባ ይሄንን ማወቅ አለብን ሁላችን اما ان تعبد الله وانت حر وانت شريف وانت كريم او تعرض عن عبادته فتعبد غيره بعدو ما يلمك ايه يا شباب እንደዚህ ሞር ነው ምንድነው ምናምን የሚባለው እንደዚህ ታምቆ እንደዚህ የሚንቀራፈፈው ወይ ሴት ይገዛል ወይ ኸምራ ይገዛል والله ይገዛል ዝም ብሎ ባዶማ የለም ወይ ድንጋይ ሄዳል እዛ በተክርስቲያን ሄድና በዛ በእንት እንደዛ ስለዚህ አራዚል ማለት ከአላህ ሌላ ያለን የሚያመልክ አሽራፍ ማለት ደግሞ አላህን ብቻ የሚገዛ طيب وقولهم بادي الرأي تفسير السعدي لبنبل أي إنما اتبعوك من غير تفكر وروية بل بمجرد ما دعوتهم اتبعوك من شكر الله تعالى طرق والاستسلام للحق سيستنتنوا سيسببت إنه يتكتلوه قدم لا يمدلان دال يعنون بذلك عندي بمالت يفلقوا أنهم ليسوا على بصيرة من أمره نقراتشون أبسلوت بدن باستنتنوا أيضا لم يقببت مالت فلقونه ولم يعلموا أن الحق المبين تدعو إليه بداهة العقول لأننا تردم مال بداهة مالت يا شباب نجي في الفلسفة الأفكار والقضايا التي تفردها الحال مجمريا مالتنا المهم حق النتو يا شباب حق سلونا يا عقله مجمريا وراسه حق اندي سمه من تارقال تقبلال يننا تردونه الناس وبمجرد ما يصل الى اولي الالباب يعرفونه ويتحققون ان لاوقوا قوم نوح حق الى اولي الالباب وتتككلنا امر بالبيتوች በመድረሱ ብቻ በማወቃቸው ብቻ ያውቁታል ይረዱታል لا كالامور الخفيه التي تحتاج الى تامل وفكر طويل እንደዛ አለመሆኑን ስላላወቁ ይሄንን ያሉት ለዛ ነው ስለዚህ ባዲ الرأي የሚለውን አሁንም في تفسير السعدي አራዲሉን አላለው ምን ያረጉ ነው ሲላ ያረጉ አብዛኛው ሙፈሲሮች ማለሽ እንግዲህ ትንሽ ዛኪራ ቆየት ስላለ ነው ይሄ ابن جزي الكلبين ካለ ታዩታላችሁ اجماع المفسرين ያለ ይመስለኛል نعم ነው ዝላይ ነው ሌላ ቦታ ላይ ነው ባዲ الرأي لا ዝላይ የሚለው ስም ያርበው ይሄንን ባዲ الرأي اجماع የሚለው ዛላይ የሚቆሉን አፍተራሁ የሚለው ለነብያችን መሆኑ اجماع المفسرين ነው ይላል መሰለኝ ለኑህ መሆኑን اختيار ما ነው የሚለው ابن عطيه እዚህ ቦታ ላይ በብዙ ኢዕራብ አለ ብሎ ተቀስ ያረግና منصوب على الظرفيه መሆኑን ያረጅህ ይመስለኛል المهم ካለ ታይቷላችሁ ተፍሲር ሙበስ ትንሽ ተፍሲር ኮናት ሁሉንም ከሊማት እንደውም ምን ያረግም አይፈስርም አልፎ ነው ላኪን አንዳንድ ቦታዎች ላይ ማሻአላህ ነው እሱ ተወጁህን ብለናል ካሁን በፊት ያ ይተቃሚኑ طيب وما نرى لكم علينا من فضل أي لستم أفضل منا فننقاد لكم أهون برفع الرقاليني فننقاد إلى في جواب النفي من هنا إن الصبر كنيا يبلتاتشو درجة اللاتشو لنتعززاتشو زندا بل نظنكم كاذبين وكذبوا في قولهم هذا واشوش كطافي وجناتشوال فإنهم رأوا من الآيات التي جعلها الله مؤيدة لنوح عليه السلام ما يجيب لهم الجزم التام على صدق አይተዋል በቂ ማስረጃዎች አይተዋል ውሸታሞች ብለናልነው ምን ገምታችሁ ማለታቸው እየዋሹ እየቀጠፉ ነው እንጂ ولهذا قال لهم نوح مجاوبا للناس መልስ የሰጡ ሲሆኑ ምን አሉ يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي أي على يقين وجزم يعني
وهو الرسول الكامل القدوة يعني ملوت እንግዲህ የተሟሉ አርአያ የሆኑ መላእክተኛ ሆኑ በይናን እኮ በምንድን ላይ ፈሰሩ ያ ሸባብ على يقين وجزم በይና ማለት እኮ አስሉ ምንድነው ማዕናው ሁጃ ነው ማስረጃ ወደ ምን ስለሚያደርስ الى اليقين والى الجزم የተያያዘ ነው الذي ينقاد له أولو الألباب وتضمحل في جنب عقل الرسول القدوة عقول الفحول من الرجال وهو الصادق حقا فإذا قال إني على بينة من ربي فحسبك بهذا القول شهادة له وتصديقا يبكينه وآتاني رحمة من عندي أي أوحى إلي وأرسلني ومن علي بالهداية فعميت عليكم أي خفيت عليكم وبها تثاقلت تسورج باچو ለመሸከምም ከበደቻችሁ ሙተሳቂሎች ሙተባጢዎች ናችሁ አንልዚሙኩሙሃ أي أنكرهكم على ما تحققناه إن يقيننا تحقق بارغنو ነገር ላይ እናስገድዳችኋለን ነው أنلزمكموها كيف يا شباب أن ሁለት ሶስት የሚነስብ ከሆነ ቁርአን ላይ በአብዛህ የተገኘው ምንድነው ብለናል وصل الضمير وصل أو افصلها أسلنيه وما أشبهه في كنته الخلف تما ذلك انتن من بلنا تفاصيل أرجعنا القرآن لا عموما بالناي امتن ميهونو استغاري كالهونه مايهون كالهونه بستكر مندنو هونو مناغኝ موصول هونو مناغኝ لان مبنى الضمائر على الخف ضمير እኮ من الضمور ነው ብለናል ያጀባ منفصل ስታረገው حرف ሊበዛ ነው متصل ስታረገውስ ያጥራል مبنى على الباب ምንድን ላይ ነው እሱ باختصار ላይ ስለሆነ እንደዛ ነው فسيكفيكهم الله انلزمكموها ሌሎችም ብዙ አያቶች ስንቀራ እንግዲህ ወለው ሻአል اذ يريكهم الله واذ يريكموهم እንደዚህ ያለ እንግዲህ መውሰል ያረገ ነው በአብዛኛው የሚያመጣው ይሄም ከዛ አንልዚሙኩሙሃ ወሸካክቱም አንቱም فيه እናንተ የተጠራጠራችሁበትን እኛ የቂን ያልነውን እናስገድዳለን ወይ وانتم كارهون حتى حرصتم على رد ما جئت به لغة القرآن انجلي حرص يحرصون بلنا الراء حرص في الماضي تفتح وفي المضارع تكسر من الباب الثاني مونو سنو افصحوا عندك حريص يحرص على الليل من الباب الرابع السوق قليل ليس ذلك ضارنا وليس بقادح من يقيننا فيه من يقول له نجر ولا قولكم وافتراؤكم علينا صادا لنا عما كنا عليه أي كلكلنا أي قردنا وإنما غايته أن يكون صادا لكم أنتم وموجبا لعدم انقيادكم للحق الذي تزعمون أنه باطل فإذا وصلت الحال إلى هذه الغاية درجة كدرس قده فلا نقدر على إكراهكم على ما أمر الله أي به ولا إلزامكم ما نفرتم عنه ولهذا قال أنلزمكموها وأنتم لها كارهون ويا قوم لا أسألكم عليه أي على دعوتي إياكم مالا فتستثقلون المغرمة مغرم دا مالتكم السو لكبداتكم زندا لتعدوه ثقيلا ገንዘብ ማይጠየቅኳችሁ ነው ወደ ሐቅ ስለመጥራት እናንተን ሪሳላ ስላደረስኳችሁ ደመወዝ ማያበርክቱልኝ አልኩኝ جميع الرسل እኮ ያሉት ይሄንን ነው የጠየቀ የለም ጣይ إن أجري إلا على الله وكأنهم طلبوا منه طرد المؤمنين الضعفاء يفلقوا مسلال እንግዲህ ቁርአን ላይ ነሱን ስላላል ذا أثر في تفسير ابن جرير كما نقلوا على بلا يالن إلى يوصله إلى ابن جريج السنجري ابن جريج بينه وبين نوح مفاوز والرأي على كل الأحوال اندزي هالو سيمثل فقال لهم وما أنا بطارد الذين آمنوا
أي ما ينبغي لي ولا يليق بي ذلك نزع يأمنوا يا الله باروتش ما بارد بني أي قبام بني ملائك أي للم فلا تلقاهم بالرحب والإكرام والإعزاز والإعظام إنهم ملاقو ربهم فمثيبهم على إيمانهم وتقواهم بجنات النعيم ولكني أراكم قوما تجهلون حيث تأمرونني بطرد أولياء الله فلا أتشال مالتنا انقدي المهم يا الله أنا أولياءك عند أبارب سلام التازل وإبعادهم عني عندنا بزبا كلنا قوما تجهلون مهناتشون ما وقوني وحيث رددتم الحق لأنهم أتباعه حقا سلام اللساتشو يتكتلوت النسوناتشو بمالت وحيث استدللتم على بطلان الحق بقولكم إني بشر مثلكم وإنه ليس لنا عليكم من فضل وبقولكم إنه ليس لنا عليكم من فضل ويا قوم من ينصرني من الله إن طردتهم أي من يمنعني من عذابه فإن طردهم موجب للعذاب والنكال الذي لا يمنعه من دون الله مانع أفلا تذكرون ما هو الأنفع لكم والأصلح وتدبرون الأمور بحسب إهدى التعين كون وتدبرون الأمور نعم እንደሱም ያሰዳል ግን ሲያውቁ አንድ እንዲሆን ተተذكرون አይደል ተذكرون ቢሆን እንደዛ ይባላል ተذكرون ስላለ ተደበሩን አንድ መሆኑ ሲያውቁ ጥሩ ተተደበሩን تدبرون ثم على كل الأحوال تذكرون تعالى بس سياق مهونه أولى ولا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك أي غايتي أني رسول الله إليكم أبشركم وأنذركم إني غاية انقدي هنا وما عدا ذلك كالزوج علو فليس بيدي من الأمر شيء بنيج منم نقر يلم فليست خزائن الله عندي أدبرها أنا وأعطي من أشاء وأحرم من أشاء السوين بني الجايد الله ولا أعلم الغيب فأخبركم بسرائركم وبواطنكم غيبنا وقال لهم مع مسترونم هلونم لنقراتشو زندا ولا أقول إني ملك والمعنى أني لا أدعي رتبة فوق رتبتي ولا منزلة سوى المنزلة التي أنزلني الله بها ولا أحكم على الناس بظني بقمت بطريق بسوش لاي الفرد فلا أقول للذين تجدري أعينكم أي الضعفاء ينجدي أيام تطال الضعفاء بلا أي دقمو نسخة الليلة المؤمنين الذين يحتكرهم الملأ الذين كفروا لن يؤتيهم الله خيرا الله أعلم بما في أنفسهم فإن كانوا صادقين في إيمانهم فلهم الخير الكثير وإن كانوا غير ذلك فحسابهم على الله إني إذن أي إن قلت لكم شيئا مما تقدم كالفوا كالكج مالتاتشون طيب لمن الظالمين وهذا تيئيس منه عليه الصلاة والسلام تسفى ياسقرطواچو تسفاچو متقبلو እንዲቋረጥ ያረጋቸው ነው لقومه أن ينبذ فقراء المؤمنين أو يمقتهم ነው እንደማ ይወረውሩና እንደማ ይጠሉ እነዛን ዱዓፋ ሙእሚኖችን ተስፋ ያስቆረጧቸው ነው وتقنيع لقومه تقنيع ማለት እኮ ምን ማለት ነው يا شباب تقنيع ማለት ይቅናዕ እንዲሆን ባይሆን ለማን بالطرق المقنعة للمنصف إقناع انقدي إنصاف بنوراتشو تقنع يارقواتشو نوال فلما رأوه لا ينكفوا عما كان عليه من دعوتهم ولم يدركوا منه مطلوبهم يفلقوا ما لا ينسلوا قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا فأتنا بما تعدنا من العذاب إن كنت من الصادقين فما أجهلهم وأضلهم من جاهلوش أدرقاتشو من تمامت حيث قالوا هذه المقالة لنبيهم الناصح فهلا قالوا إن كانوا صادقين ونتوني يكونوا اندهلوا منبروي اندي بالونا يا نوح قد نصحتنا وأشفقت علينا ودعوتنا إلى أمر
لم يتبين لنا فنريد منك أن تبينه لنا لننقاد لك وإلا فأنت مشكور في نصحك لكان هذا الجواب المنصف للذي قد دعي إلى أمر خفي عليه ولكنه لكان هذا الجواب المنصف الجواب انقدي هو بيعمطو طرو نبره لكان خبر لنا لكان هذا لكان سملي هون كونه هذا الجواب المنصف للذي قد دعي إلى أمر خفي عليه ስለዚህ አንዳንድ ጊዜ ምን መምጣቱ ጥሩ ነው እንላለን እንደዛ አይነት ትባስ እንዳይገባ ምን ይመጣ هذا ካለው በኋላ هو الجواب المنصف ولكنهم في قولهم كاذبون وعلى نبيهم متجرئون በአባባላቸው ቀጣፊዎች ናቸው ዋሾች በነብያቸውም ላይ ደፋሮች ናቸው ሐያ ቢሶች ولم يردوا ما قاله بأدنى شبهة ኑህ ያሉትን ትንሽ እንኳን ቢጂታ ኑሮባቸው ትንሽ እንኳን ያህል ሹብሃ ኑሮ በዛ አይደለም የመለሱት فضلا عن ان يردوه بحج በማስረጃ ሊመልሱ ቀርቶ አድና ሹብሃ እንኳን የላቸውም ولهذا عدلوا من جهلهم وظلمهم من تعليليانات الى الاستعجال بالعذاب وتعجيز الله ولهذا اجابهم نوح عليه السلام بقوله انما ياتيكم به الله ان شاء أي اقتضت مشيئته وحكمته أن ينزله بكم فعل ذلك وما أنتم بمعجزين لله وأنا ليس بيدي من الأمر شيء ولا ينفعكم نصحي إن أردت أن أنصح لكم إن كان الله يريد أن يغويكم أي إن إرادة الله غالبة فإنه إذا أراد أن يغويكم لردكم الحق فلو حرصت غاية مجهودي مش لوني على البقواقوانو بساسة ونصحت لكم أتم النصح بتام يتمالان مكر بلقس وهو قد فعل عليه السلام هذه جملة معترض فليس ذلك بنافع لكم شيئا وربكم يفعل بكم ما يشاء ويحكم فيكم بما يريد وإليه ترجعون فيجازيكم بأعمالكم طيب أم يقولون افتراه هذا الضمير محتمل أن يعود إلى نوح كما كان السياق في قصته مع قومه وأن المعنى أن قومه يقولون أن المعنى بلو سيابق أكون إن إلى أننا يمثلون بموضوع افترى على الله كذبا وكذب بالوحي الذي يزعم أنه من الله وأن الله أمره أن يقول يهنو معناه እንግዲህ ቂሳው في قصة نوح ስለሆነ ወህይ ተወርዶብኝ ነው ምናምን የሚለው ውሸቱን ነው እንጂ ቀጣጥፎት ነው ይያሉ ነው አምን እንግዲህ አሚል መቅطوع አርገን بمعنى به قل إن افتريته فعلي إجرامي وأنا بريء مما تجرمون أي كل عليه وزره ولا تزر وازرة وزر أخرى እንግዲህ ለኑህ አርገን ሲያቀል ቂሳው በሳቸው ሆኖ በዚህ ሊፈሰር ይችላል የማን اختيار ነው ብሏል ያ ሰውዬ ብያለሁ ቅድ ابن عطية ታያላችሁ ለተአኩድ ይታያል ويحتمل أن يكون عائدا إلى النبي محمد صلى الله عليه وسلم ይሄንን ደግሞ ምን አለው ብለናል ያ ሰውዬ እንግዲህ አባባሉ ትንሽ ተضارب ይኖረዋል اجماع المفسرين ነው ይላል ይሄንን ደግሞ أم يقولون افتراه لنبياتين مهون من دنوال وابن عطية ما منهم يسن خلاف اعتبار كلا رجون عندي على كل الأحوال ابن عطية مكو من دنوال شباب من المفسرين طيب عموما بزهم محتمل نوال ويحتمل أن يكون عائدا إلى النبي محمد صلى الله عليه وسلم وتكون هذه الآية معترضة في أثناء قصة نوح وقومه لأنها من الأمور التي لا يعلمها إلا الأنبياء فلما شرع الله في قصها على رسوله فنبيات الله انقدي نوح قصة ما قصة سجمر وكانت من جملة الآيات الدالة على صدقه ورسالته قصة انقدي على من جملة الآية الدالة على صدق نبينا محمد صلى الله عليه وسلم وعلى صدق رسالته ذكر تكذيب قومه له مع البيان التام فقال أم يقولون افتراه أي هذا القرآن اختلقه محمد من تلقاء نفسه تراه بريه ضمير تفسيرنا وكتب على لذا بدايانه كان
القرآن اللي نرفعه أي فهذا من أعجب الأقوال وأبطلها فإنهم يعلمون أنه لم يقرأ ولم يكتب ولم يرحل عنهم لدراسة على أهل الكتب فجاء بهذا الكتاب الذي تحداهم أن يأتوا بصورة من مثله فإذا زعموا مع هذا أنه افتراه علم أنهم معاندون ولم يبق فائدة في حجاجهم يا حج مصدر بل اللائق في هذه الحال الإعراض عنه ولهذا قال قل إن افتريته فعلي إجرامي أي ذنبي وكذبي وأنا بريء مما تجرمون أي فلما تستلجون في تكذيبي እንግዲህ በእናንተ ወንጀል አልያዝ እናንተ በእኔ ወንጀል አትያዙ እኔን በማስተባበል ችክ የምትሉት እንግዲህ በዝሙጭኝ ምንድነው ሙታረካ ነው ኢዕራድ ነው ምክንያቱም እንግዲህ ለማመን ምንም አይነት ፍንጭ ስለሌለ ሙዓኒዶች ስለሆኑ أكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين